پوسکنو بلوچستان آ نمے بخیر اٹ پانہ۔ نمے او سما ءِ کہ دا تما نن نم کہ لائیو سیشن نا خاطران ویڈیو جوڑ کینہ۔ تو لائیو سیشن آ کل آن مست تینا تمام مہربان آتے بخیر اٹ پاوہ، ہراڑے اریرے خوش و آباد مریرے، اللہ پاک نمے ہنداخہ خوشی ایتے، اڑے غم نا چڑک مف۔ پریشان حال آتے کہ دعا کینہ، اور ہرا کہ مصیبت it the time پاسنگوکو، ہراڑے سفر نا دوران یا اراٹے یا بیمار او یا مشکل سے ٹی او، کل کہ دعا کبو، اللہ پاک کل نا مشکل آتے آسان کے۔ اور فلسطین نا، کشمیر نا مسلمان تے کہ اور ایلو ہراڑے کہ مسلمانک اریر اوفتے کہ بھاز دعا کیرے۔ ہما گوار براس کہ سنو بلوچستان پروگرام آن گوشداران، پروگرام آن پسند کنان، شمارا آر جے عبید وشاتک گوشی۔ مئے و شمئے مجلس شمارا معلوم ءِ کہ ہفتہ تا سہ شپ بی اور سہ شپ انت ہما فیس بک ءِ خاطر لائیو سیشن ءِ ویڈیو جوڑ کنا۔ شما ویڈیو آنا سنو بلوچستان ءِ نام ءِ سرا فیس بک ءِ پیج ءِ شما چیک کنیت، ویڈیو پسند آتان لائک، کمنٹ، شیئر ضرور کنیت۔ اور شہ شما یک ریکویسٹ ہے کہ تمام مسلمانان خاطر دعا ضرور بکنیت۔ جہاں تک میری آواز جا رہی ہیں، جتنے بھی بہن بھائی ہیں جو کہ ہمارا انتظار بھی کرتے ہیں اور سنتے بھی ہیں، دیکھتے بھی ہیں، تمام سنو ایف ایم کے آر جے سے محبت رکھتے ہیں، چاہے وہ صبح سے شام تک جتنے بھی پروگرام ہوتے ہیں، ان تمام سماعتوں کا دل سے شکریہ۔ بہت سارے ایسے ہمارے بھائی ہیں جو کہ بیمار ہیں، گھروں میں ہیں یا سفر کے دوران یا کسی پریشانی میں ہیں، ان سب کے لیے دعا کریں کہ اللہ پاک تمام مسلمانوں پہ رحم کرے اور جتنے بھی پریشان حال ہیں ان کو صحت دے اور ان کی پریشانیاں اللہ پاک ختم کرے۔ پروگرام میں شامل ہونے کے لیے آپ میسج سینڈ کر سکتے ہیں، کال کر سکتے ہیں اور فیس بک پہ ہمارے پیج کو لائک اور کمنٹ شیئر کر سکتے ہیں۔ آج ایک خوبصورت ٹاپک ہے موسم کے حوالے سے، برسات کے حوالے سے، یہ بہار کے موسم کے حوالے سے۔ ہم اپنے لیے خوشیاں سوچتے ہیں، مستقبل کے لیے بھی سوچتے ہیں۔ تو اس میں اگر ہم اپنے گھر کو، اپنے محلے کو، آس پاس جس گاؤں میں ہم رہتے ہیں، جس شہر میں ہم رہتے ہیں، جس روڈ سے ہماری گزر ہوتی ہے، جس آفس میں ہم رہتے ہیں، وہاں پہ اگر ہم درخت لگائیں یا اس ایریے میں گراسی کا ترتیب بنائیں، خوبصورت پودے لگائیں، سبزیوں کے طریقہ کار بنائیں، تو یہ ایک تو یہ ہے کہ ہمارے ماحول میں بہتری آ جاتی ہے، بچے آپ کے ساتھ ہوتے ہیں۔ ویسے تو گیم، کسی بھی چیز کو دیکھو، بچے والدین کو ٹائم نہیں دیتے۔ اگر ہم اپنے بچوں کا ٹائم لینا چاہتے ہیں تو ان کے ساتھ کچھ مصروفیات کا ٹائم بھی ملتا ہے۔ اس پہ آج ہم بات کریں گے کہ اپنے علاقے کو، اپنے گھر کو، اپنے آفس کو، جس روڈ سے ہم گزرتے ہیں، ان کو سرسبز کیسے بنائیں۔ تو تمام مہربان آک، انتئے نن کوشش کینہ، اول کنا کوشش ہندادے کہ پنچ زبان نا پروگرام کیو، ہر ہر کنا مہربان آتے کنا زبان اور کنا ایف ایم آن فائدہ ملے۔ ولدا نن اینو نا اسہ خوبصورت و سرحال سے آ ہیت کینہ کہ ہرا کہ کنا مجلس نا اینو نا سرحال ءِ کہ نن تینا علاقہ ءِ سرسبز خرسی نا حوالہ ٹی ہیت مریکک۔ اول نا وخت آ کہ زمین آتا بھاز خیال مسکہ، زمینداری شوق اسکہ، داسہ بھاز آک ٹھیکہ ٹی زمین ہرفرہ، زمین مالک ءِ اودے تینا زمین نا سما اف، ای ہم ہموتے ٹی شمار اٹ۔ تو نن اسہ سوچ اسے تون بسنن کہ نن ہرا کہ اللہ پاک نا دا رحمت آک ننا زی آ مرسا ٹی ءُ، بھاز جاگہ ہرا کہ گڑاس پریشانی مریرہ، او وجہ دادے کہ 100 سال آن پد ہم بھلاک پارینو دیر تینا کسر ءِ الپک۔ لیکن ننا مخلوق نا، ننا بندغ آتا لالچ، وسوسہ، جائیداد نا ہنداخہ زیات مسنے کہ ڈور اسے نا تہ مرے، جل اس مرے، نن پانہ کنے اسہ اراس ہموڑے ہم مرے۔ اگر اسہ غریب اسے کہ یعنی اسٹ ءِ اللہ توفیق تسنے، اونا دروئی بنگٹ کہ اسٹ سے نا 50 پلاٹ ءُ، یعنی 50 پلاٹ شار نا تہٹی او کہ ارے گڑاس ہندنو طریقہ جوڑ کرینے کہ او اسٹوڈنٹ آتیان 15 سے 20 ہزار روپی چارج کیک، اسہ کمرہ نا چار اسٹوڈنٹ النگ کے۔ یعنی او دا سوچتنے کہ اسہ غریب اسٹوڈنٹ اس پیشن آن بریک، اوڑکہ سہولت پیدا مرے، ہرا کہ زمین آ، ہراڑے کہ فلیٹ آک جوڑو، اوڑے رہینگک، ہاسٹل طریقہ ٹی، او غریب نا چنا ءِ سہولت ملے۔ نہ، نن ہندا پانہ کنے پیسہ ملے۔ تو گڑاس گڑا ثواب نا نیت، گڑاس گڑا فائدہ نا نیت، گڑاس اینو نا ترقی نا دور نا وجہ غان نن اخس پریشان ان۔ ہر بندغ دمہ نا مریض ءِ، ہر بندغ سینہ نا مریض ءِ، ہر بندغ جکک، ہر بندغ است نا مریض ءِ۔ یعنی نن سہب مالا ہراکہ چکر نا ٹائم ءِ نن خاچوک ان، ہراکہ ورزش کے ننے جاگہ اف ہراڑے کان، نن تینا اراٹے، تینا آس پاسا، تینا ہمو زمین آک ہراڑے کہ نن پیدل چرینگانہ، واک کرینہ۔ ہرا نی ہرس کہ بھلا شار آتیان علاوہ گڑاس پارک ارے، ننا دا چنکا ایریا تے پارک خنپیسہ، یعنی تینا سہب نا واک کننگ نا خاطران ہراکہ سمجھدار انگا بندغ آکو تینا علاقہ نا، تینا شار نا ہمو جاگہ غاتے ہمیشہ آباد الرہ اور ہمیشہ کل کہ کسر الرہ کہ دا تنیا کن کہ آخا کنا تمام مخلوق کہ فائدہ نا اسہ وجہ سے۔ نن اینو نا دور ٹی ایلم نا دروازہ نا مون ءِ بند کینہ کہ کنا دروازہ، کنا دیوال مچہ بھلن مرے۔ نہ، نن ای اسہ جاگہ اس خناٹ کہ اسٹ سے نا گلی لمبا تماکہ، مسجد اس برسا اسکہ، تو مخلوق نماز کہ مر آن بروئی اس تا، وخت اس پر کریکہ، وخت اس او تینا ارانا ہمو دیوار ءِ مچہ تنگ کرے، یعنی 2 فٹ نا، 3 فٹ نا او اسہ گلی اس الا کہ ایلو گلی نا نمازیک بریر داکا۔ نن اینو نا وخت ٹی نماز نا کہ ارے ہراکہ کسر ءِ، داسہ میں اردو میں بھی بتاتا چلوں، جیسے کچھ بہن بھائی ہیں جو کہ ہمارے ویڈیوز بھی دیکھتے ہیں اور پروگرام بھی لائک کرتے ہیں، لائیو بھی ہمیں اس وقت سن رہے ہیں سنو بلوچستان پہ۔ تو بہت سارے ایسے بھائی ہیں جو کہ جن کے دکان ہوتے ہیں، وہ پلاسٹک نالیوں میں پھینکتے ہیں کہ نالی جب بارش کی پانی کی وجہ سے نالیاں بند ہو جاتی ہیں۔ بہت سارے، جہاں پہ میں رہتا ہوں وہ مرکز ہے، یعنی تبلیغی مرکز، تبلیغ والے آتے ہیں، وہاں پہ جمع ہوتے ہیں، پھر جاتے ہیں۔ وہ جب بارش ہونے کے بعد آپ اس روڈ سے گزر نہیں سکتے، یعنی پانی، وہاں کے نالیوں کا پانی، یہاں وہاں آنے کے پانی اتنے زیادہ ہے کہ آپ کو مشکلات ہوتا ہے ایک طرف سے دوسری طرف جانے کے لیے۔